نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان يريد العزة فلله العزة جميعا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، حضرت مولانا قاری محمد زاہد حبیب راشدی صاحب، ضلعی جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس ڈی جی خان، حضرت مولانا فضیلت الشیخ رانا محمد صابر ظہیر صاحب، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث تحصیل کوٹ چھٹہ، شاندار بیان تہاݙے سامݨے کر چکن۔ اور ایویں ہی بھائی رانا عکاشہ ظہیر نعت رسول پڑھ چکن۔ سارے بھائی دوست جنہاں نے پروگرام ترتیب ݙتے، محنت کیتی ہے، دعوت کیتی پئے، اللہ اوں بھائی دی ایں دعوت اور محنت کوں قبول کرے۔ اور تساں جیڑھے ساتھی احباب جتھوں جتھوں چل کے آئے ہو، تشریف گھن آئے ہو، اللہ سب دی تشریف آوری، چل آوݨ کوں اپݨی بارگاہ اچ قبول کرے۔ ہر بندے کوں عزت دی ضرورت ہے، اور ہر بندہ عزت دی خاطر ہر کجھ کرݨ تے تیار ہوندے۔ اور بندے دی جیڑھی کوشش ہے، او ایہا ہی ہے کہ کہیں طرح میں زندگی جیڑھی ہے، او عزت نال گزرے۔ کئی ایسے زندگی دے معاملات اور مسائل ہن جیڑھے بندہ برداشت کریندے اپݨی عزت دی خاطر۔ ایندے وچ کوئی شک نہیں کہ جیڑھے بندے کوں اللہ نے عزت ݙتی ہے، جیڑھا عزت دار ہے، اوندے اتے اللہ اپݨے ہر قسم دے فضل وی نازل کرن۔ ول اوندے اتے اللہ دی رحمت وی آندی ہے، وت اللہ اوکوں برکت وی ݙیندے۔ ول اللہ تعالیٰ اوکوں صراط مستقیم وی نصیب کرن۔ سب توں پہلے ساکوں تہاکوں ذہن اچ اے رکھݨا چاہیدا ہے کہ عزت ہے جیڑھی، اے کہیں بازار دا سودا نہیں، روپے پیسے نال حاصل نہیں تھیندی۔ مکان، کوٹھی، بلڈنگ، پلازہ بݨاوݨ نال عزت نہیں ملدی، چنڳی چوکھی گاݙی رکھݨ نال عزت نہیں ملدی۔ ذہین ہووݨ جیڑھا ہے، او عزت دار ہووݨ دی نشانی نہیں۔ ملازم، گورنمنٹ جاب یا کوئی اچھے گریڈ تے کوئی عہدہ یا افسری مل ونڄݨ دا ناں عزت نہیں۔ اے مغالطہ ہے جیڑھا تہاݙے ساݙے ذہن اچ ہے، لوگیں دے ذہن اچ ہے کہ جیندے کے ݙو چار پیسے ہن اوندے کے عزت ہے، جیندے کے رقبے ہن، زمین ہے، زمیندار ہے، او عزت ہے، عزت دار ہے، عزت والا ہے۔ جیندے کنے کوئی عہدہ ہے، او عزت دار ہے۔ جیندے کنے کوئی گاݙی ہے، کوئی سیاسی بندہ ہے، او عزت دار ہے۔ شہرت ٻئی چیز ہے اور عزت ٻئی چیز ہے۔ مشہور ہووݨا ٻئی چیز ہے۔ مشہور تے دنیا دے کرکٹر وی ہن، دنیا دے ٻہوں وݙے اداکار وی مشہور ہن، دنیا دے ٻہوں وݙے گندے غلیظ قسم دے لوگ ہن جیڑھے بڑے بڑے مشہور ہن۔ مشہور ہووݨ عزت نہیں، زمیندار ہووݨ عزت نہیں، بینک اچ پیسے ہوون، بینک بیلنس ہووݨ عزت نہیں، نوکری ہووݨ، ملازمت ہووݨ عزت نہیں۔ عزت ہک ٻہوں وݙی نعمت الہی ہے، اللہ دی مرضی، اللہ جیکوں ݙیوے۔ امام بخاری رحمہ اللہ مدینہ منورہ وچوں جیڑھے ویلے حدیث پڑھ کے اپݨے شہر بخارا اچ واپس آندے پئے ہن تے لوگ انہاں دا استقبال کرݨ دی خاطر ٻہوں وݙا رش کر ݙتا ہن۔ سارے بخارا شہر دے جیڑھے لوگ ہن، او ایویں بخارا وچوں ٻاہر نکل کے پروٹوکول ݙیوݨ دی خاطر۔ تے جیڑھا بخارا شہر دا گورنر ہا، او اپݨے گھر دی حویلی اچ کھڑا ہا تے پیر چا چا کے جھاتیاں کھڑا پیندا ہا۔ اوندی ذال تے اوندی گھر والی پچھے کہ خیر تاں ہے، کیاں رش ہے، کیاں شور ہے؟ اوں آکھے، بخارا شہر دا گورنر آندا پئے، اے بخارا دے لوگ اوندی عزت واسطے اوندا استقبال پئے کرن۔ اوں آکھے، کیا مطلب؟ بخارا شہر دے گورنر تاں تساں ہو، گورنر تے تساں ہو، تے تساں آہدے پئے ہو بخارا شہر دا گورنر آندا پئے۔ آکھݨ لڳے گھر والی کوں کہ اساں جیڑھے گورنر ہیں، اے ݙنڈے سوٹے دڳے دے زور تے گورنری کریندے ہیں، تے اے جیڑھا ٻاہر آندا پئے تے جیکوں دنیا ساری استقبال کرݨ ڳئی ہے، او انہیں دے دلیں تے گورنری کریندے۔ اصل عزت ہے نا جیڑھی، او اللہ ولوں ہوندی ہے۔ کئی ایسے غریب لوگ ݙٹھن سے جیڑھے تازی والے ہن، لیکن ہن عزت دار۔ کئی وݙے وݙے لوگ ݙٹھن سے، پیسہ ٻہوں ہے لیکن عزت کائنی۔ عزت ٻہوں وݙی نعمت ہے۔ اللہ آہدے پہلے ذہن اچ اے رکھو کہ عزت دا مالک میں اللہ ہاں، میں ݙینا عزت۔ من کان یرید العزۃ فللہ العزۃ جمیعا۔ تہاݙے وچوں جیکوں وی عزت چاہیدی ہے، اللہ آہدے عزت اللہ دے اختیار اچ۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، فرما ݙیو تساں اپݨی پاک زبان نال کہ اللہ ہی ہے جیڑھا عزت ݙیندے اور اللہ ہی ہے جیڑھا ذلت ݙیندے۔ عبداللہ بن ابی نامی ہک منافقیں دا سردار گزریے مدینہ پاک اچ۔ اوں ہک ݙینہوار آکھیے بھئی اساں جیڑھے ویلے مدینے اچ داخل تھیسوں تے اساں عزت والے ہیں، اور اے جیڑھے نعوذ باللہ جنہاں کے عزت کائنی، اساں انہیں کوں مدینے وچوں کڈھ چھوڑیسوں۔ اوں پتہ ہے کیندا آکھے؟ اوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے نبی پاک دے صحابہ دا آکھے سی کہ انہیں کنے عزت کائنی، ساݙے کنے عزت ہے، عہدہ ساݙے کے، پیسہ ساݙے کے، ہر شے ساݙے کے۔ اساں جیڑھے ویلے مدینے اچ داخل تھیسوں، اساں انہیں کوں کڈھ چھوڑیسوں۔ یقولون لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منہا الاذل۔ آکھݨ لڳے، اساں جیڑھے ویلے مدینے اچ داخل تھیسوں تے اساں انہیں کوں کڈھ چھوڑیسوں۔ حالانکہ او مطلب اپݨے آپ کوں عزت دار پیا سمجھدا ہا تے ٻئے کوں کیا پیا سمجھدا؟ ذلیل پیا سمجھدا۔ حالانکہ ایں ڳالھ نہیں، عزت تے اللہ دے ہتھ اچ، اللہ دی مرضی، اللہ جیکوں عزت ݙیوے۔ کہیں ٻئے اٹھݨا ہووے تے آ ونڄو ہک نگے۔ ویلاں شیلاں نہیں ݙیویاں اللہ دے بندے۔ تہاکوں مسئلہ کہیں نہیں سمجھایا اڄ تک؟ ایݙے لوسی ملاں ہوندن جیڑھے عادت پوائی ودے رہندن، بھئی جلسیاں تے ونڄیندے تے 10، 20 چا کے ونڄیندن۔ میں قرآن دی آیت پڑھی ہے، تساں 20 روپے رکھن، قرآن دا مُل 20 روپے پاتے وے۔ 10، 20 روپے تساں کہیں ٻاہروں ونڄو پنݨ والے کوں ݙیو، کوئی نہ گھنسی۔ اے قرآن دی عزت کیتی وے۔ جیڑھے خسرے شادی تے سݙیندے ہو، انہاں دے اتے ہزاریں دے ہزار سٹیندے ہو۔ جیلے حافظ مولوی عالم آوے، اوکوں 5، 10 نال ٹرکا چھوڑیا۔ میں ایندا مطلب اے نہیں جو پیسے ڈھیر ݙیو، میرا مطلب اے ہے کہ انگل انگوٹھے دا فرق رکھیا کرو۔ اے جیڑھے چاچا جی آئن بڑے پیار نال میرے سر دے اتوں وتائے نے پیسے، اے وتاوݨ اڄ تک میکوں سمجھ نہیں آیا۔ پتہ نہیں کیوں وتائے نے، میکوں نہیں پتہ۔ پتہ چاچے کوں کائنی کیوں وتائے نے۔ او چھوٹے ٻال کہیں گھر اچ ڄاون تاں وت پھپھڑ ٻلینجن تریمتیں ول، او پھپھڑ اوں ٻال دے اتوں وتینجن، ول کوٹھے تے سٹینجن۔ تہاݙے پاسے ہے ایویں؟ بھئی کاں شاں کھا ویسی تے ایں ٻال دا صدقہ ڳیا۔ واہ وے، پتہ نہیں کتھاں زندگی گزاری وے۔ شادی دے موقع تے ایݙے ݙیکھو، ایویں پیسے سٹݨا، اے اللہ دی بے قدری ہے۔ اللہ دے بندے، پیسے دے قدر کرو، اچھلݨے نہیں پندے، ویلݨے نہیں پندے، گھولݨے نہیں پندے۔ لوک جلسے تہوں تاں مہنگے تھی ڳئے، لوک جلسے تے ویندے نہیں، بھئی ویندے ہیں وت 10، 20 ݙیوݨے پوسن۔ ساݙا جلسہ جݙاں سݨو، خالی جیب آئے کرو، اکا کشے دی لوڑ ہی کائنی ساکوں۔ اے ہݨ جیڑھے آ ڳئے، اے میں وت نعت خواں کوں ݙینداں انشاءاللہ۔ تساں بھراویں دی ٻہوں محبت ہے، مزید نہ آوݨ دی ضرورت ہے، نہ ݙیوݨ دی۔ بس میری ڳالھ سݨ گھنو، دعوت سݨ گھنو، تے اے وی ٻہوں وݙی ڳالھ ہے۔ بالکل کہیں نہیں اٹھݨا ہݨ۔ ساݙے استادیں ساکوں نہیں سکھایا، دین ساکوں نہیں سکھیندا، قرآن حدیث نہیں سکھیندا۔ میں ہک جا تے ایویں روکیا تے ہک حافظ میکوں آکھݨ لڳا، ساݙا در ماری ویندیں گودا۔ میں کہیا، یار، ہݨ ایہو ہی در تے نہیں مارݨے، مطلب ہے اونویں لوک تہاݙے نال تعاون چا کرن، کوئی حرج نہیں، ضروری اتا کے تے نہیں کرݨے۔ اگر کوئی ساتھی میری ڳالھ تے ناراض تھیا ہووے تاں میں معذرت کرن، لیکن میں اے حق دی ڳالھ ہے جیڑھی تہاکوں ݙسی نہیں۔ کوئی نہ اٹھے، ہر کوئی اپݨی جیب وچ رکھے پیسے، ٻالیں ٻچیں تے خرچ کرو، مہنگائی بڑی ہے، ساکوں لوڑ نہیں، بس اللہ برکت پاوے تہاݙے رزق وچ۔ میں پوری ای جیڑھی ہݨ تک تقریر کیتی میں، ایندا مطلب اے ہا کہ ہر بندے کوں عزت دی ضرورت۔ تے ول اے ݙسیمی کہ عزت ݙیندا کون ہے؟ ٻولو بھائی، کون ݙیندے عزت؟ اللہ دے وت۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے بارے تے نبی پاک دے صحابہ کرام دے بارے عبداللہ بن ابی بن سلول آکھݨ لڳے کہ اساں عزت آلے ہیں تے انہیں کے عزت کائنی۔ ہے منافق، منافق تھی کے اپݨے آپ کوں عزت دار پیا آہدے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اوکوں ہی معاف کر ݙتا، کوئی ڳالھ کائنی بھئی چل۔ لیکن اللہ نے اے مسئلہ ضرور سمجھایا ہا۔ اللہ تعالیٰ نے فرمایا، میرے پیغمبر، انہاں لوگاں کوں ݙس ݙیو، اے اگر آہدن کہ عزت دا مالک اساں ہیں، عزت ساݙے کے، ساݙی مرضی، اساں جیکوں عزت ݙیوں، اللہ نے فرمایا، انہیں کوں ݙس ݙیو کہ وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ عزت دا حقدار اللہ کریم ہے، اللہ دے علاوہ اللہ دا پاک رسول عزت والا ہے، تے تریجھے نمبر تے اہل ایمان تے ایماندار عزت دار ہن۔ ہر بندہ عزت والا نہیں۔ اللہ نے مسئلہ سمجھائے تے نال اللہ پاک نے فرمایا، تہاکوں عزت چاہیدی ہے، پہلے اللہ دی عزت کرو، ول اللہ دے رسول دی عزت کرو، ول اہل ایمان تے صحابہ دی عزت کرو۔ جیڑھے ویلے عزت کریسو، اللہ تہاکوں عزت دے تاج پوا ݙیسی۔ سیاݨے آہدے رہندن، ݙے نال گھن ہوندے، عزت نال عزت ہوندی ہے۔ ہر بندہ عزت اپݨی آپ کرویندے تے آپ خراب کریندے۔ نہیں سمجھ آئی؟ اصل میں اگر تہاݙی عزت پیا کرینداں، ایندا مطلب ہے میں اپݨی عزت پیا کروینداں۔ تساں اگر میݙی عزت کریندے پئے ہو، سمجھو اپݨی عزت پئے کرویندے ہو۔ عزت کرݨ نال عزت ملدی ہے۔ عزت دار بندے دی نشانی ہے کہ او ٻئے دی عزت کریسی۔ جیڑھا ٻئے دی عزت نہ کرے، او آپ عزت دار نہیں بݨ سڳدا۔ صاف ظاہر ہے، اوندے کے جیڑھا سودا ہوسی، اوہو ہی سودا وچیسی۔ اوندے کنے کجھ ہوسی تے او ٻاہر کڈھسی۔ اللہ تعالیٰ دے ہر بندے کوں عزت دی ضرورت ہے یا نہیں؟ کوئی بندہ بے عزتا نہیں تھیوݨ چاہندا، کوئی بندہ۔ فقیر ہے، غریب ہے، کوئی بندہ ہے، ہر بندہ عزت۔ ہݨ میں تہاکوں مختصر بس مکیندے پئے، دعا کریندے، لیکن اے ݙساں عزت ملسی کیویں؟ بھائی ایہو کم تساں قابو چا کرو، اللہ عزت ݙے ݙیسی۔ قرآن کریم وچ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے کہ عزت دا مالک میں اللہ کریم ہاں، تے میں اللہ دی عزت کریسو، میں اللہ عزت ݙیساں، میݙے رسول پاک دی عزت کریسو، میں اللہ عزت ݙیساں، نبی کریم دے یاراں دی عزت کریسو، میں اللہ عزت ݙیساں۔ تے ساریاں باتاں اللہ نے سمجھائن، لیکن پہلا ذریعہ کیڑھا ہے؟ پہلا طریقہ کیڑھا ہے؟ جیڑھا بندہ اللہ پاک دے پاک قرآن دی عزت کرݨ دا حق ادا چا کرے، اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ قرآن دی عزت چا کرے، میں اللہ دا وعدہ ہے کہ میں اللہ پاک اوں بندے کوں قرآن دی برکت نال عزت عطا کر ویندا۔ عزت کیویں ملدی ہے؟ قرآن دی عزت کرݨ نال۔ پاک کلام دی جیڑھا عزت نہیں کریندا، عزت دار نہیں بݨ سڳدا۔ یاد رکھائے، جیڑھا قرآن دی عزت نہیں کریندا، او عزت دار نہیں بݨ سڳدا۔ عزت پاوݨ واسطے قرآن دی عزت کرݨا لازمی ہے، ضروری ہے۔ جیڑھے ویلے بندہ قرآن دی عزت کرے، اللہ اوں بندے کوں بے عزتا نہیں کر سڳدا۔ قرآن دی عزت کیا ہے؟ تلاوت روز کرے۔ قرآن دی عزت کیا ہے؟ قرآن سݨے۔ قرآن دی عزت کیا ہے؟ قرآن دا ترجمہ پڑھے۔ قرآن دی عزت کیا ہے؟ قرآن جیویں آکھے، اونویں عمل کرے۔ قرآن دی عزت کیا ہے؟ قرآن دی روز زیارت کرے، قرآن نال پیار کرے، قرآن دی تلاوت کرے، نہیں ڄاݨدا تے سکھے۔ جیڑھا جیڑھا بندہ اللہ دے قرآن دی عزت کرݨ دا حق ادا کرے، اللہ اینجھے بندے کوں عزت عطا کر ݙیندے۔ اساں قرآن کے کتنا دور ہیں؟ اینجھا الماری دے اُتے رکھے سے جو ہݨ ہتھ ہی نہیں ویندا۔ کوٹھے جینجھی جا تے رکھے سے، عزت پئے کریندے ہیں، بھئی اُچا اُچا رکھی وے، اینجھا رکھے سے کہیں دا ہتھ ہی نہیں ویندا۔ سیوی کھا ڳئی ہے، غلاف وچ پا کے رکھ ݙتے سے۔ جݙاں قسم چاوݨی ہئی چا آئے، جݙاں پڑچیں تے چچاوݨا ہا چا آئے۔ جیڑھا قرآن دی عزت نہ کرے، اللہ اوکوں عزت نہیں ݙیندا۔ ہݨ ݙیکھو میݙو ذرا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دا دور خلافت ہئی۔ آپ امیر المومنین ہن، 22 لکھ مربع میل دے حکمران ہن۔ آپ مدینہ منورہ اچ رہندے ہن۔ حضرت عمر دے دور اچ حضرت نافع بن عبد الحارث رضی اللہ عنہ مکے دے گورنر ہن۔ حضرت نافع دا ارادہ تھئے، میں مکے وچوں سفر کراں، مدینہ منورہ ونڄاں، ونڄ کے حضرت امیر عمر دے نال ملاقات کراں۔ حضرت نافع جیڑھے ویلے حضرت عمر دو ونڄݨ لڳے، ایویں کیتے نے، کجھ لوگیں کوں ٻلھائے نے، مشورہ کیتے نے، یار کوئی ایہو جیہاں بندہ ݙسو ہا، جیڑھا بندہ اساں مکے دا نائب گورنر چا بݨاؤں، عارضی بندہ چا بݨاؤں، جیندی ڈیوٹی لاؤں، مکے دی ذمہ داری جیندے ذمے لاؤں، جیڑھا میݙے قائم مقام ہووے، جیڑھا سرکاری معاملات دا خیال کرے۔ میں مہینہ لا سڳداں، 2 مہینے لا سڳداں، 3 مہینے لا سڳداں، پچھوں قائم مقام گورنر ہووݨا چاہیدا ہے، نائب گورنر ہووݨا چاہیدا ہے۔ جنہاں لوکاں کوں حضرت نافع سݙی ٻیٹھے ہن، ساریں دی صلاح بݨی ہے۔ ہک بندہ ہا جیندا ناں ہا عبدالرحمن، تے ابے دا ناں سی عبسہ، عبدالرحمن ابن عبسہ، ابن عبسہ جیندا ناں عبدالرحمن ہئی، اوندے اُتے فیصلہ تھئے، اوکوں مکے دا نائب گورنر بݨا ݙتا ڳئے۔ حضرت نافع ٹر پئے، جیڑھے ویلے مدینہ منورہ آئے، حضرت عمر نال ملاقات تھئی۔ حضرت سیدنا عمر آہدن، اے نافع، مکہ چھوڑ کے مدینہ منورہ آ ڳئیں، اے ݙساویں ہا، مکے دا نائب گورنر کیکوں بݨا کے آئیں؟ قائم مقام کون ہے تیݙا؟ حضرت نافع پتہ کیا جواب ݙتے؟ ابن عبسہ، عبدالرحمن ابن عبسہ۔ اچھا، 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 اے او ابن عبسہ تاں نہیں جیڑھا غلام ہا کئی زمانے؟ جی ہاں، جی ہاں، اے او ہے جیڑھا غلام ہوندا۔ حضرت عمر غصے طبیعت دے مالک ہن، کاوڑ اچ آ ڳئے۔ آکھݨ لڳن، جیڑھا غلام طبیعت ہئی، تساں اوکوں قائم مقام گورنر چا بݨائے، ٻیا بندہ کوئی نہیں لدھا تہاکوں مکے اچ؟ ہݨ ذرا غور نال ݙیکھائے، سیاݨے بندے ٻیٹھے ہو۔ حضرت عمر پئے آہدن، اے نافع، ایجھے بندے کوں نائب گورنر بݨا کے آئے ہو، جیڑھا بندہ غلام دی حیثیت نال ریہے، غریب ہا، جیندے پلے کجھ شے کائنا ہئی، تساں قائم مقام گورنر بݨا آئے ہو۔ اے نافع، میں پچھ سڳداں جو اے ݙسو ہا، عبدالرحمن ابن ابزہ اچ کیڑھی خوبی ہئی جیندی وجہ توں تساں قائم مقام گورنر بݨائے؟ حضرت نافع جواب پئے ݙیندن، اساں سارے مشورہ کیتا، اساں پوری شوریٰ سݙی ڳئی، اساں جیڑھی خوبی عبدالرحمن ابن ابزہ اچ ݙٹھی ہے، او اے ہے، إنه قارئ بکتاب اللہ۔ اے امیر عمر، اساں اوندی شکل ݙیکھ کے اوکوں قائم مقام نہیں بݨایا، اساں اوندا پیسہ ݙیکھ کے اوکوں قائم مقام نہیں بݨایا۔ اوندے اچ خوبی اے ہئی کہ او اللہ دی کتاب قرآن دا قاری ہے۔ عزت ملی کہ نہ ملی؟ إنه قارئ بکتاب اللہ۔ حدیث اچ آندے حضرت عمر رو پئے۔ پچھا ڳیا، کیوں روندے پئے ہو؟ آہدن، میکوں نبی پاک دی حدیث یاد آ ڳئی ہے۔ سوہݨے فرمایا ہا، إن اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ سوہݨے فرمایا ہا، اللہ عزت ݙیندے جݙاں وی جیکوں وی، قرآن دی وجہ توں ݙیندے۔ اے اڄ میں ایں بندے کوں سݨ کے میکوں یقین تھی ڳئے، اللہ قوماں نہیں ݙیہدا، شکلاں نہیں ݙیہدا، پیسے نہیں ݙیہدا۔ اللہ جیڑھے ویلے عزت ݙیوݨ چاہندے، اوں ویلے ݙیندے، جیڑھے ویلے کوئی بندہ اللہ دے قرآن دی عزت کریندا ہووے، اللہ بدلے چوں کوئی عزت عطا کر ݙیندے۔ بندہ ہووے نا تھوڑا قرآن، اساں تاں کݙاہیں قرآن چاتا ہی نہیں، اساں پڑھیا ہی نہیں کݙاہیں قرآن۔ ہیں اللہ دی مخلوق، ساکوں پیدا اللہ نے کیتے، اساں ہیں اللہ دے بندے۔ گھر اچ ہے ساݙے قرآن، اساں ٻالیں کوں نہیں پڑھایا، اساں آپ نہیں پڑھے۔ جیڑھا بندہ قرآن نہیں پڑھدا، قرآن نہیں سݨدا، قرآن نال یاری نہیں لیندا، تعلق نہیں بݨیندا، قرآن دی عزت نہیں کریندا، اللہ اینجھے بندے کوں عزت نہیں ݙیندا۔ عزت دی وجہ جیڑھی ہے، او اللہ دا قرآن ہے۔ غریب جیہاں بندہ ہا، غلام جیہاں بندہ ہا، اللہ نے مکے دا نائب گورنر بݨا ݙتے۔ کیڑھی برکت نال؟ ٻولو، ٻولو یار، قرآن دی۔ اللہ آہدے، میں عزت ݙیساں اوں ویلے جیڑھے ویلے تساں قرآن دی عزت کریسو۔ کیا کریسو؟ ہک ٻئی حدیث سݨاواں ذرا، میݙے ݙیکھو۔ نبی کریم علیہ السلام ایویں رات دا گزردے پئے ہن۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ وی نال ہن، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ وی نال ہن۔ رات the time ہئی، نبی علیہ السلام مسجد نبوی دے صحن کے گزردے پئے ہن۔ اندر ہک بندہ کھڑا، تے جیڑھا بندہ قرآن دی تلاوت کھڑا کریندا۔ نبی سئیں سݨی اے تلاوت، آپ نے فرمایا، بندہ پتہ نہیں کون ہے، تلاوت کریندا کھڑے، جیڑھی چس نال قرآن پڑھدا کھڑے نا، ایکوں خبر ݙے ݙیو، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی۔ حضرت سیدنا عمر آہدن، میݙی کوشش ہئی کہ میں اڄ پہلے پہلے وینداں تے ایکوں خوشخبری ݙے آنداں، پہلے پہلے۔ حضرت عمر آہدن، میں جو ڳیاں، فجر فجر نال اٹھی کے، بھئی ایکوں پہلے پہلے خوشخبری میں ݙیواں، لیکن قربان تھیواں، میݙے کنے پہلے صدیق اکبر پڄ ڳئے ہن، تے میݙے کنے پہلے ونڄ کنے خبر ݙے ݙتی ہن۔ ہر کم وچ جناب صدیق اکبر پہل کریندے ہن، ہر کم وچ۔ حضرت عمر آہدن، اساں واپسی ولے ہیں، ݙٹھے سے مسجد نبوی دے صحن اچ جیڑھا جوان تلاوت کھڑا کریندا ہا، او حضرت عبداللہ بن مسعود ہن، رضی اللہ عنہ۔ یعنی نبی سئیں اوندی تلاوت سݨ کے فرمائے، ایندے اتے اللہ نے جنت واجب کر ݙتی۔ پڑھیا کرو قرآن۔ قرآن زنگ لہیندے، قرآن ݙکھیں دا علاج ہے، قرآن ٹٹے ہوئے، ترٹے ہوئے دل جڑیندے، قرآن مقناطیس دا کم کریندے، قرآن گریس دا کم کریندے، قرآن ٹیوننگ ہے، قرآن ایمان وچ اضافہ کریندے، قرآن جھڑکل بندے دے جھیڑے ختم کریندے، قرآن غصے والے بندے دے غصے ٹھڈے کریندے، قرآن چچڑے بندے، بد اخلاق بندے دا چچڑا پن ختم کریندے۔ قرآن بہاراں ݙیندے، قرآن رونق دا ذریعہ ہے، قرآن اتفاق دا ذریعہ ہے، برداشت دا ذریعہ ہے۔ ذرا ایکوں پڑھ تاں سہی، ایندے پڑھݨ نال شیطان بھڄ ویندے، رحمان دی رحمت شروع تھی ویندی ہے۔ یاری لاوے بندہ قرآن دا۔ اللہ آہدے جیڑھا بندہ میرے قرآن دی عزت کریسی، اساں وی اوندی عزت کریسوں۔ ساݙا وعدہ ہے بھئی تہاݙے نال، آؤ بھئی سودا لاؤ، معاہدہ کرنے، تساں ساݙے قرآن دی عزت کرو، اساں تہاݙی عزت کریسوں۔ ہک ٻی ڳالھ سݨاواں ذرا، میرو ݙکھائے۔ نبی کریم علیہ السلام دے سامݨے کجھ لوگ آئن نویں نویں، آہدن اللہ دے نبی، اساں نویں نویں مسلمان ہیں، ساݙا ہک امام تاں بݨاؤ چا جیندے پچھوں نمازاں پڑھوں۔ جے اساں امام بݨایا تو ہو سڳدے کوئی منے کوئی نہ منے، تساں بݨاؤ سارے من ویسن۔ میرے نبی سئیں پتہ کیا فرمایا؟ آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیکوں قرآن زیادہ آندا ہووے؟ انہیں نے پچھا چٹی ݙاڑھی والا کون ہے، وݙیرا کون ہے، لمبردار کون ہے، چودھری کون ہے، ہیں؟ ذہین کون ہے؟ آہاں، کیڑھا بندہ ہے جیڑھا قرآن زیادہ ڄاݨدا ہے؟ نویں نویں اڄاں مسلمان تھئے ہن، ساریاں دے سر تلے ہن۔ آپ نے ول پچھے، ساریاں دے سر تلے ہن۔ آپ نے ول پچھے، پورے مجمع دے وچوں ہک چھوٹا جیہاں ٻال کھڑا تھی ڳئے۔ حدیث پاک اچ آندے، 6 أو 7 سنة، جیندی عمر 6 سال یا 7 سال ہئی، ناں اوندا عمرو بن سلمہ ہئی۔ آہدے اللہ دے نبی، سارے مارکا چپ کیتی ٻیٹھن، ول ول پچھدے ٻیٹھے ہو، اللہ دا قرآن میکوں ٻہوں یاد ہے۔ کتی عمر ہئی؟ ٻولو۔ کتی عمر ہئی؟ 6، 7 سال۔ ناں عمرو بن سلمہ ہے۔ حضرت عمرو کوں نبی سئیں فرمایا، تیکوں قرآن یاد ہے؟ تے ٻیٹھا پچھوں ہئی، قرآن آلیں کوں اڳوں ٻہݨا چاہیدا ہے، ایݙے آ ٻہہ۔ آکھے نے سݨا ہاں۔ 6، 7 سال دا ٻال ہئی، اٹھیا کھڑا ہئی، سورتاں سݨاوݨ پئے ڳئے۔ میرے نبی جلے سݨ گھدن، کنڈ تھپی نے، مونڈھے تے ہتھ رکھ کے فرمائے نے، ونڄ، أنت إمامهم، توں اپݨی قوم دا پکا امام ہیں۔ ایں کہیں نہیں آکھیا، اڄاں ݙاڑھی کائنسی لتھی۔ ایں کہیں نہیں، سارے چپ ہن، فیصلہ جو نبی پاک نے کیتے، کیونکہ ایندے دماغ اچ، دل اچ قرآن آ۔ کوئی رولا شولا کائنا ہاوی، ݙاڑھی کائنی آئی تاں کائنا کائنا۔ 6، 7 سال دی عمر دا ٻال ہے، نبی سئیں پکا امام بݨا ݙتے۔ ہݨ جملے میرے ضائع نہ کریں۔ حضرت عمرو آہدن، میکوں مارکا گھدی ویندے ہن، جیلے امام گھنݨ آئے ہن، سارے اڳوں اڳوں ہن، میں پچھوں پچھوں ہامی۔ جیڑھے ویلے واپس ویندے پئے ہاسے، سارے پچھوں پچھوں ہن تے میں اڳوں اڳوں ہامی۔ عزت بݨی کہ نہ بݨی؟ جیڑھے ویلے وستی اچ پڄے، سارے آکھݨ پئے ڳئے، او امام صاحب نماز پڑھاؤ، نماز the time ہے۔ حضرت عمرو آہدن، میری غربت دا عالم ہے آ، میں چولا پاتی ودام تے چولے دے تلے شلوار کائنا ہئی، پجامہ وی کائنا ہئی، لنگی وی کائنا ہئی، دھوتی وی کائنا ہئی، کچھے والا سلسلہ وی کائنا، ہک کپڑا چولا جیڑھا ایویں گوݙیاں تک آندا، اوہو پاتی ودامی، اڄاں 6، 7 سال دی عمر دا ٻال ہم۔ تے انہیں آکھیا، سئیں مصلے تے کھڑ نماز پڑھا۔ حضرت عمرو آہدن، میں نماز پڑھاوݨ پئے ڳیاں، تے میں جیڑھے ویلے رکوع وچ ونڄاں، تے چولا میݙا اتنا چھوٹا، چولا ایویں پچھوں کنے میݙی کنڈ تے آ پوندا، تے حال اے ہئی کہ میݙا جسم ننگا تھی ویندا ہئی۔ جیڑھے قوم تے قبیلے والے لوگ مسلمان کائنا ہن، او تبصرہ پئے کریندے ہن، مسلمانیں دا امام ݙیکھو، جیڑھے بندے دا قمیض ہی پورا کائنی، اے انہیں دا امام بݨیا ودے۔ حضرت عمرو آہدن، میں سجدے اچ پیا رہ ڳیاں، اللہ دی بارگاہ اچ روندا رہ ڳیاں۔ جیڑھے ویلے میں نماز مکمل کیتی ہے، میݙے جیڑھے مقتدی ٻیٹھے ہن، انہاں نے آپس اچ رل مل کے چندہ چا کیتے، چندہ کر کے مدینے دے بازار ڳئے، میرے واسطے کپڑا گھدے نے، لبا چولا کرتا تے توغہ سوائے نے، تلے پجامہ وی بݨوائے نے، سارے رل مل کے میکوں چولا پویندے کھڑے ہن۔ زندگی اچ میکوں اتنا کہیں موڑ تے خوشی نہیں ہوئی، جیڑھی موڑ تے قرآن دی وجہ توں چولے پاوݨ اچ خوشی حاصل ہوئی ہے۔ اللہ چولے پویندے قرآن دی برکت نال۔ ایویں یا کائنا؟ چولے پویندے۔ ماشاءاللہ، رانا صابر ظہیر صاحب دا وݙا وݙا بیٹا عالم ہے۔ اے میݙا بیٹا ٻیٹھے، ماشاءاللہ، اے حافظ قرآن ہے، اے حافظ قرآن ہے، وݙا بیٹا ٻیٹھے۔ پٹکیاں بچاوݨے وے نا، پٹکیاں، ٻالیں کوں قرآن پڑھاؤ۔ اگر چاہندے ہو نا اللہ دی رحمت دے پیپ ہن جیڑھے موڳے، انہاں دا رخ تہاݙو ہووے، ایویں ڳڑکار ہووے رحمت دا تہاݙی حویلی اچ، تے ٻالیں کوں قرآن پڑھاؤ۔ 6 انچ والا موڳا ہی ہوندے، 8 انچ والا ہی ہوندے، وݙا ہی ہوندے، 10 انچ والا، 12 انچ والا۔ ہر کوئی آہدے کہ وݙا وݙا موڳا ہووے تاکہ پاݨی کتھیں رکے نہ۔ اللہ آہدے وݙے وݙے موڳے رحمت دے تہاݙے گھر دو سدھے کریساں، اگر تساں سارے قرآن پڑھݨ پئے ڳئے۔ کیویں سئیں؟ اساں قرآن چاتا کݙاہیں نہیں، رحمت رس ڳئی ہے، اللہ ناراض ہو ڳئے۔ قاری زاہد صاحب دا چھوٹا بھائی وی قرآن حفظ کریندے میرے خیال ہے، جیویں قاری صاحب؟ ماشاءاللہ، ہک حافظ ہے، ٻیا حافظ تھیندا پئے۔ تساں وی سارے ذرا ہمت کرو، ایہو سنیہا ݙیوݨ آئے ہیں۔ تساں میکوں نہیں وے ڄاݨدے، میں تہاکوں نہیں ڄاݨدا۔ تہاݙی وستی، علاقے، جھوک اترا میں پہلی دفعہ آیا، لیکن کجھ ساتھی ہن جیڑھے ڄاݨدن۔ لیکن میݙا ایہو پیغام ہے، کئی تاں کاوڑے ودے ہوسن، ناراض تھئے ودے ہوسن، بھئی کیݙو ملاں ساݙے ڳچی لڳ ڳئن۔ لیکن او میاں ڳالھ سݨو، اساں ہی کوئی لڄو پڄو کائن سے ایویں، متاں کوئی ایویں کرایہ والے مولوی پکڑن۔ خاندانی لوگ ہیں الحمدللہ، بھرم کوں ڄاݨدے ہیں، مہمان نوازی وی ڄاݨدے ہیں، کہیں کوں تنگ کرݨ دی عادت کائنی۔ اللہ دے فضل نال کوئی فخر نہیں، لیکن قرآن پاک اللہ نے ساکوں عطا کیتے، ساݙا دل آہدے اساں سارے بھراویں کوں آکھوں، اوئے میاں قرآن پڑھو سارے، قرآن پڑھو تر ویسو، قرآن ٻالیں کوں پڑھاؤ تر ویسو۔ اللہ برکت پا ݙیسی، اللہ عزت پیدا کر ݙیسی۔ آہدے میکوں ساریاں رل کنے چولا پوائے تاکہ میری عزت راہوے۔ آہدن میں کݙاں، ول لوکیں پچھے، وے توں کیویں قرآن دیاں سورتاں یاد کر گھدے نہیں؟ مسلمان تے ہݨ تھئے ہیں۔ آکھݨ لڳے، میرا گھر رستے دے اتے ہا، تے ایویں نبی دے یار اندے ویندے، نماز تے ویندے ہن، تاں کشے پڑھدے ہن ودے، میں ول پکیندا ہم، یاد کریندا ہم، میکوں اے ہݨ پتہ لڳے صحابہ قرآن پڑھدے ہن، تے میں قرآن یاد کر گھدے۔ اللہ تعالیٰ آہدے تہاکوں ساریں کوں عزت دی ضرورت ہے۔ اللہ آہدے میں عزت اوں ویلے ݙیساں جیڑھے ویلے قرآن دی عزت کریسو۔ جیڑھا بندہ اللہ دے قرآن دی عزت کرے، اللہ پاک اوں بندے کوں عزت عطا کر ݙیندا رہندے۔ تے ݙوجھی بات سݨ، اللہ دے پاک نبی فرمائے، ݙوجھا کم کیڑھا ہے جیڑھے کم دے ذریعے میں اللہ عزت عطا کرینا؟ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی فرمائے، ما تواضع احد للہ الا رفعہ اللہ۔ صحیح مسلم دے اندر ہے، اللہ دے پاک نبی فرمائے، جیڑھا بندہ اللہ واسطے عاجزی چا کرے، اپݨے اندر جھکاؤ پیدا چا کرے، اپݨے اندر سادگی پیدا چا کرے، اپݨے آپ وچوں آکڑ ختم کر ݙیوے، تکبر ختم کر ݙیوے، وݙیپا ختم کر ݙیوے، جیڑھے بندے اچ عاجزی آ ونڄے، انکساری آ ونڄے، جھکاؤ آ ونڄے، سادگی آ ونڄے، اللہ ایں بندے کوں بلند کر ݙیندے۔ کݨک چھٹیندے رہندے ہو، کݨک۔ تے جیڑھا داݨا زمین دے اتے پیا رہوے، او ہی کݙیں لڑی بݨدے؟ اوکوں تے کاں کھا ویندن، اوکوں تے پرندے کھا ویندن۔ تے جیڑھا داݨا گندم دا مٹی دے وچ رل ڳئے، اتے اوندے مٹی آ ڳئی ہے، اپݨے آپ کوں مٹی چا کیتس تے مٹا ݙتس۔ اللہ آہدے اساں اوکوں اتے وت پھپھڑیندے ہیں، ودھیندے ہیں، ول اوکوں ست سٹے لیندے ہیں، ہر سٹے اچ 100 داݨا لیندے ہیں، ہک داݨے دی برکت نال 700 داݨا پیدا کریندے ہیں۔ اللہ آہدے یضاعف لمن یشاء، وت ساݙی مرضی کتھائیں کتھائیں 10 سٹے لا ݙیندے ہیں، کتھائیں کتھائیں ودھا ہی ݙیندے ہیں۔ ایندا مطلب اڄاں سمجھ نہیں آیا، جیڑھا اپݨے آپ کوں مٹا ݙیوے، جیندے اچ آکڑ نہ ہووے، عاجزی کرے، اللہ اوکوں لکھ کریندے، اللہ اوکوں ڈھیر کریندے۔ آکڑ نہ، اوئے میں جو آکھے وئی ایویں کرݨا پوسی، میں جو آکھے ایویں تھیسی۔ نہ، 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 نہ۔ عاجزی، انکساری، ادب، جھکاؤ۔ ایویں پریکٹیکلی عاجزی نہ ہووے، میں عاجزی دی پھوت بݨائی رہواں، پریکٹیکلی تاں کریندا رہواں، تاں وچ میݙے جیڑھا نا تکبر ہووے، ایں نا، اصل مطلب ہے مزاج وچ عاجزی ہووے۔ گودا چرکے آئیں، نعریاں شعریاں دا کم نہیں وی ہوݨا۔ توں بھاویں کوٹ مٹھݨ چ ہی آندا پئیں۔ ہاں، چرکیاں ہی ٹائم پورا تھی ڳئے، دیگاں تیار ہن۔ اتھاں میرے نال ٻہہ، دعا شریک تھی تے انہاں کوں ٹکر کھواؤں۔ نہ تے نہ تیݙی خیر ہے، نہ میݙی خیر ہے۔ ہاں، دا اللہ تیکوں لکھ واری گھن آوے۔ جی ہاں، نعرے شعرے دا کم نہیں وی، اتھاں ٻہہ ثواب ہے بس۔ اڄ اتنا درے آئی، کہیں ٻئے ویلے تقریر سݨیسوں تیکوں۔ نہ، نہ، لپ چکا کوئی نہیں، کہیں نہیں گودو۔ بس اے مہربانی، اے ادا بڑا پیار کریندے، ماشاءاللہ۔ سئیں نوکر، تشریف رکھو۔ اے سفر کر آئے، پندھ کر آئے شودا۔ چلو، اللہ ایکوں درے ݙیوے، اللہ تہاکوں وی درے ݙیوے۔ ہݨ تے آمین آکھو۔ اپݨے واسطے تے ہر کوئی آمین آہدے۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ قرآن مجید دے ذریعے اللہ عزت ݙیندے۔ اور ݙوجھی کیڑھی وجہ ہے کہ بندہ جیڑھے ویلے اپݨے آپ کوں مٹا ݙیوے، اپݨے اندر عاجزی پیدا چا کرے، اپݨے اندر جھکاؤ پیدا چا کرے، اکڑ ختم کر ݙیوے، تکبر ختم کر ݙیوے، اللہ پاک عزت عطا کر ݙیندے۔ عاجزی کیڑھی شے دا ناں ہے؟ اللہ دے پاک نبی فرمائے، جیڑھا چھوٹیں تے شفقت کرے، جیڑھا وݙیں دی عزت کریندا ہووے، سمجھو ایندے اندر عاجزی ہے۔ جیڑھا اللہ پاک the order من کے، حی علی الصلاۃ دیاں آوازاں من کے، جیڑھا اللہ دے گھر ٹر پووے، سمجھو ایندے اندر عاجزی ہے۔ جیڑھے ویلے پیو ماں ٻیٹھے ہوون، سر جھکا کے ٻیٹھا ہووے، جیڑھے استاد ٻیٹھے ہوون، عزت تے ادب دے نال ٻیٹھا ہووے، جیڑھے ویلے وݙے ٻیٹھے ہوون، احترام نال ٻیٹھا ہووے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ اللہ واسطے عاجزی پیدا چا کرے، اللہ دے بندے دے نال اخلاق، پیار، محبت کریندا ہووے، جیندے اچ میں نہ آوے، جیندے اچ آکڑ نہ آوے، جیندے اندر تکبر نہ ہووے، إلا رفعه الله۔ اللہ دے نبی پاک دے ذریعے اللہ دے نبی فرمائے، جیڑھا عاجزی پیدا کرے تے تکبر نہ کریندا ہووے، اینجھے بندے کوں اللہ عزت عطا کر ݙیندے۔ نعرۂ تکبیر، قاری یاسین حیدر صاحب۔ جزاک اللہ۔ تریجھی ڳالھ میں ݙسیندا پیام جو عزت کیویں لبھدی ہے۔ پہلا ذریعہ ہے قرآن دی عزت کرو، اللہ عزت ݙیسی۔ ݙوجھا ذریعہ ہے عاجزی پیدا کرو، آکڑ تکبر نہ ہووے، ہک ݙوجھے دا احترام ہووے، اللہ عزت ݙیسی۔ اور جیڑھی تریجھی چیز ہے، نبی کریم علیہ السلام نے فرمائے، اے وی صحیح مسلم دی حدیث ہے، آپ نے فرمائے، ما زاد الله عبدا بعفو إلا عزا۔ جیڑھا بندہ اپݨی زندگی اچ کہیں کوں معاف کر ݙیوݨ دی عادت چا بݨاوے، جیڑھا بندہ معاف کریندا ودا ہووے، معاف دی، ونڄ وے یار، کیا یاد کریسیں، چلو چلو معاف کر ݙتے میں، چل بھئی تیکوں ہی معاف کر ݙتے میں، چل بھئی تیکوں ہی معاف کر ݙتے میں۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا ٻئے کوں معاف کر ݙیوے، اللہ ایکوں عزت عطا کر ݙیندے۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ ٻئے کوں جیڑھا، ہݨ میرے ݙیکھو، قرآن پاک دی عزت کرو، اللہ عزت ݙیسی۔ عاجزی پیدا کرو، اللہ عزت ݙیسی۔ نمبر 3، اگر غلطی کوتاہی کہیں کے تھی ونڄے، اوکوں معاف کر ݙیو۔ جھیڑے کݙہیں نہ تھیسن۔ پتر ہے، بھرا ہے، گھر والی ہے، بھیݨ ہے، غلطی تھی ڳئی ہے، کوئی مسٹیک تھی ڳئی ہے، درگزر کرو، معاف کر ݙیو، موقع ݙیو۔ اللہ دے، جیڑھا بندہ بندے کوں معاف کر ݙیوے، اللہ اوکوں عزت ݙیندے۔ نبی صلی اللہ علیہ وسلم معاف کریندے ہن یا نہ کریندے ہن؟ صحابہ کرام معاف کریندے ہن یا نہ کریندے ہن؟ حضرت جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ کوں جلے پتہ لڳا ہا، مسطح بن اثاثہ، او وی ڳالھ ہی کرݨ چ ہے جناب حضرت عائشہ رضی اللہ عنہا دے بارے، تے اوکوں ماہانہ تعاون وی کریندے ہن، تے آکھݨ لڳے، میں اللہ دی قسم چا کے آہداں، میں مسطح نال تعاون نہ کریساں۔ اللہ نے قرآن دی آیت نازل کیتی، فرمایا، میݙا یار ابوبکر، کیا توں نہیں چاہندا کہیں کے غلطی تھیوے تے اللہ معاف کر ݙیوے، تیݙے کے غلطی تھیوے اللہ معاف کر ݙیوے؟ ألا تحبون أن یغفر اللہ لکم؟ جی جی اللہ، میں چاہنداں۔ فرمایا، مسطح کوں معاف کر ݙے، قسم تروڑ ݙے، کفارہ ݙے، ول ݙیکھ اللہ برکت پا ݙیسی۔ صدیق اکبر نے قسم تروڑی، کفارہ جاری کر ݙتا، اللہ ول صدیق کوں عزت وی ݙتی۔ جیڑھا بندہ کہیں کوں معاف کر ݙیوے، اللہ اوکوں عزت ݙیندے۔ جیڑھا بندہ عاجزی پیدا کرے، اللہ اوکوں عزت ݙیندے۔ جیڑھا قرآن دی عزت کرے، اللہ اوکوں وی، بولو بھائی، پڑھدے رہسو قرآن؟ کیا خیال ہے؟ جیکوں نہیں آندا پڑھݨ، او پڑھݨ سکھے، جیکوں آندے او ڈیلی پڑھے، تے نمبر 2 عاجزی ہووے، آکڑ نہ ہووے، علاقہ ساݙا سدھر ویسی۔ نمبر 3، معاف کر ݙیوں، انتقام نہ گھنوں، تاں وی ساݙا علاقہ سدھر ویسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بھائی صاحب دا ناں کیا ہے؟